سلام كرات تملكتنا نسعى سدالو زيناتات بيزنس حزنا قريبنا لنا فلما أنا زينا بيزنسنا سبونسر زغنا علم لخ بانك عم بسايو ملكتو تقطعتيلنا نملس هاي أمس خمس كل قرشي. أتقعد يدير هالشيء. واوا. بقولهم باين عنا هجاوزكم. أتام مستل جاوزنا مع الصين ناينا. وين السخم كعامن مستخ جاوزكم لكم. هيدا. عنا يهجاوزوا. عنا رجاوز. يجاوزوا. عنا يهجاوزوا. نتعنا زود نجار كابز إنجد فتاوي تعنا زنجد فتاوي اتنايمان فتاوي. حميم كاب بهندبت بزح وصاي كاب موصع. قديم كاب عمت بتعمل إشتي جنزب بمخفال أبال مدحنت أنا مخان هوتك وحس مقباريو بزجات أمكنتات أبتجري تقارب صوت أنها قلقالوت مدحنت أنا أبز حزنا يوزر لنا عمت بحد شودا دبان مجمر مدلوات تزازي ملو أبقت أريخنا بكتبة سأقمت أنا بزجات من أول ملو سدرنا بزيج كأنا محكم كاب حدا كسب سلاسة لكاتيت ببت أبايكم نتمزجبكم أبالات مدحنت أنا خلو بمتحبار بيروت أنا تجري قلقالوت مدحنت أنا يتوبيان علم لخاو بانكم بسان أنا ود واقع حنت درهم منينا نحد أول صدرة تعنا قوزي علم لخ بانكم بسان مسجن قدات أكل نابر أمزلو تلا حبرت سراح محبر قدات أكل تجري مستوات تمسريتام أب لعلة شديش ميتي قدات أكل زحقفة زا محبر أب تتكامنت قدات أكل زنبرة قدلت كتملؤون تسبيتي جبر تسفاز قعسوي تختاتي الولا أكل قدات تجري بحبر سرحلان كابت تباينت كنا جفون زعلمت حبرت سراح محبر قدات أكل تجري مستيات تمسريتا ناوتي قدات أكل مغرب أب سرحتي معلمة من طاف بأبلات سفر يمهرتات نبتتك أمتي مبصح أمره وحويت مهاب نابلات عدل غحم متشاون كالوت تكبرات كتفتس معلي ما استبقسات زا حبرت سراح محبر نما بقسيه لعلش دوش ميت أبلات كم زحازات أبو منبر تا محبر أيتي ما نقبر مدهن يحبرو شدش ميتن عسرت شوعتن نبانكي درسي زقتوا أبال لنا أب مستيات كل مداي حلفنا توستوسنا حبر سراح محبر أكل قدات تجري 1,300,700 شحن 400 قرشين نتبي 4 كلتن سنتيم لنا بزي انقرنا عبد الدرجة زي جميرنا لنا إتا محبر ممسراتا قدات أكل إن زحاشت صباح كحاسبوه عدل تفتر يادم ما يبلوه أبالات إتا محبر تسفى غوري أسئل بالمرينو قابل قصر قاواتيو خيل من كيبل زيقن بتازل أكل صريح خلوات أقاد أم خوينو أبدأ قزلو بزح قال أتولنا نقر الله أيهم برتعو حقا ولا وسو حقا ولا وسكم نحناون نتودنا تقارو كم تقار متن كن حقا زكمنا نولنا له بعلنا عرسنا خيلنا انقصاص البوتات تفطيرو نفس حرسون ودكل ما قد كله يخيلن منقص ديغارنا حدا نقر ديغارنا دبهنا رقم دي عين مرات نحتار ديوغن على خمورال حس كان مصبوم قصاص نحرات هاغن زحش بركت كيلو كادين امنت الله بركت زبلك فال حبرت سب اب غدات اكل غوغي املحاخت الله وزبلو بريزيدنت حبرت تكالات غدات اكل تግራይ ايته يوحنس ارغاوي غدات اكل بحبرت سريحهم زلوطلو بايتا مفطارو بمناد اب متنخارتا محبر دما اجامون كم زبركتو قالاتهم اتتكال نهايز تكال خوينو كله منغستاون زيكونو غبرت سناين اكل غدات كالصقم وصيو كلای اب ملمنا زلو وغناتنا ون كاو وصيم ناف سرح زاتيلو كل زكاتته تكال خوينو نخيد ناي كل حاجزن ناي كل دغافن زطلب تكاليو بزخون يكون زتكالو زي كعبي غبرت سناي لاوزي اتيم بزيغيرن نتو اكال غدنا كحجزا اجر ختكلا كل الخالنا يصعرن حاجزن كنغبرينا عدوم غاشا خوينو مسترخبو قومو ساباط عنبره غدات اكل تግራይ قصالي ابزل على بركي كم زرخبوم امنتهم غليصوم امرخاتكم مسلمو عيلنا نلوطي دلو يلنا سلنا امن ابخاتكم تسفالونا بليونير كويننا لنا لكم تعدمونا معالتها عن سبه مالتي حلافي جنس حبرت سراح محبراتن لمعات عداقانا يتنقى سفا نتا محبر بحيل سبن فاينانس النخط التناخر زاد اللي دقاف كم زيقابرو قال آتيوم زي فقيدنا يزلنا محبر
ن600 ኣባላት ጥራይ ይኾነ ኣብ ትግራይ በቲ ዘጋጠመ ኩናት ምኽንያት ብርክት ዝበሉ ተጋደልቲ ኣካሎም ተጎዲኦም እዮም ሕዚ ናብዚ ማሕበር እዚ ኣባላት ዘይኮኑ ይኽእሉ እዮም ጽባሕ ግን ክመፁ እዮም ንሶም ጥራይ ይኾኑ ብዲዲአር ተሰናቢቶም ጉቦኦም ፈጺሞም ዝወፁ ብርክት ዝበሉ ተጋደልቲ ኣለዉ ናብዚ ማሕበር እዚ ክጽምበሩ ኣለዎ ንስኻትኩም እውን በርኹም ክፍቲ ግበሩሎም ንሕና እውን እዚ ማሕበር እዚ ዓብዩ ማዕቢሉ መርኣያ ኩሉ ንኸውን ኩሉ ብመንግስቲ ክግበር ዝግብኦ ደገፍ ክግበር እዩ ማሕበር ሕብረት ስራሕ ዕቋርን ልቃሕን ኣሚጎስ ድሌት ተለቃሕቲ መሰረት ዝገበረ ተሽከርከርቲ ብልቃሕ ንምቕራብ ትሰርሕ ከም ዘላ ኣፍሊጣ ነቲ ልቃሕ ዝኾና መኻይን ንምቕራብ ድማ ምስ ኣምጻእ መኪና ኖታ ሓበራዊ ስምምዕ ሰነድ ተፈራሪማላ ተወሰኸለን ቅድሚ 12 ዓመታት ብ20 ኣባላትን ብ9000 ቅርሽን ዝተመስረተት ማሕበር ሕብረት ስራሕ ዕቋርን ልቃሕን ኣሚጎስ ኣብዚ ሕዚ እዋን ከባቢ 10000 ኣባላትን ልዕሊ 3 ቢልዮን ብር ካፒታልን ወኒና ትርከብ ማሕበር ቁጠባዊ ጸገማት ኣባላታን መላእ ሕብረተሰብን ንምፍታሕ ኣሊማ ኣብ ኣዲስ ኣበባ ዝተጣየሸት እታ ማሕበር ኣብ ትግራይ ድማ ብ2017 ዓመተ ምህረት ኣብ ከተማ መቐለ ሓዊሱ ኣብ 3 ከተማታት ጨንፈራት ከፊታ ኣብ ምስራሕ ከም ትርከብ ኣፍሊጣ እታ ማሕበር ብቁጠባ ልቃሕ ካብ እትህቦም ኣገልግሎታት ሓደ ልቃሕ ተሽከርከርቲ እንትኸውን ኣባላት ኣብታ ማሕበር ዝተወሰነ ገንዘብ ቆጢቦም ዝተረፎም ድማ ካብታ ማሕበር ብልቃሕ ዝረኽብሉ ኣማራጺ እዩ ነዚ ልቃሕ ዝኾነ መኻይን ንምቕራብ ድማ ማሕበር ሕብረት ስራሕ ዕቋርን ልቃሕን ኣሚጎስ ምስ ኣምጻኢ መኻይን ኖታ ሓበራዊ ስምምዕ ሰነድ ተፈራሪሞም እዮም ኣካይዲ ሕብረት ስራሕ ማሕበር ዕቋርን ልቃሕን ኣሚጎስ ጨንፈር መቐለ ኣይተ ሰለሞን በለጠ እቲ ስምምዕነት ማሕበሮም ንተለቃሕቲ ፋይናንስ ንምቕራብ ኣምጻኢ ተሽከርከርቲ ኖታ ድማ ድሌት ተለቃሕቲ መሰረት ዝገበረ ተሽከርከርቲ ንምቕራብ ዝዓለመ ከም ዝኾነ ይገልጹ ኣሚጎስ ኣብ መቐለ ባዕሉ ካብ ዝመጽእ ኦልሞስት ናብ 6 ኣዋርሕ ኣቁፂሩ ኣሎ ክሳዕ ሕዚ ነቲ ሕብረተሰብ ዘይነዓቅ ኣገልግሎት እንዳሃበ ይርከብሉ ማለት እዩ ካብቶም ዞም ግልጋሎት ድማ ዝተፈላለዩ ናይ ዕቋራት እንዳዓቆረት ሕብረተሰብ ዝተፈላለዩ ናይ ስራሕ መካይዲ ናይ መኪና ናይ ገዛ መግዚ ከምኡ ድማ ናይ መሽነርታት ልቃሓት እንዳሃበ ብርክት ዝበሉ ልቃሓት እውን እንዳሃብና መጽና ኢና ማለት እዩ ሎም ማዓንቲ ጌርና ዘለና ስምምዕነት ኣብ መንጎ ኖታ ኣምጻእ መኪናን ኣብ መንጎ ኣሚጎስን ዝተገበረ ስምምዕነት ብኖታ ኣቢሉ መኪና ንኸቕርቡ ንሳቶም ካብ ወፃኢ ዓዲ ዘምጽውን ናይ ኤሌክትሪክ መኪና BYD ዝበሃላ እየን ብተወሳኺ ድማ ካልኦት ተመሳሰልቲ ናይ ኤሌክትሪክ መኻይን ከምጽኡ ከቕርቡልና ንሕና ድማ ነቶም ኣባላትና ብዝተፈላለየ መንገዲ እንዳዓቆሩ ያው ሳቶም ተጠቀምቲ ንምግባር እዩ ዋና ካይደ ስራሕ ኣምጻኢ መኪና ኖታ ኣይተሰፋ ግደይ ቦገኖም እቲ ስምምዕነት ድሌት ተለቃሕቲ መሰረት ዝገበረ ብጽሬትን ቅልጣፈን ተሽከርከርትን ንምቕራብ ከም ዝስራሕ ይገልጹ ናይቲ ስምምዕነት ድማ ከም ዝፍለጥ ያው ኣብ ትግራይ ብሰንኪ ኩናት ዝተሃሰ ማሕበረሰብ ኣለና ያው ነዚ ስዒቡ ካብ ስራሕ ርሒቑ ስለ ዝጸንሐ ማሕበረሰብ ናይ ገንዘብ ሕጽረት ኣሎ ተሽከርካሪ ንምውናን ድማ ባህገሎ ስለዚ ነዚ ንምጥዓም ተተፈጢሩ ዘሎ ናይ ገንዘብ ሕጽረት በተሰንኪ ኩናት ስዒቡ ማለት እዩ ኣሚጎስ ናይ ዕቋርን ልቃሕን ሕብረት ስራሕ ማሕበር ክቐርፍዎ እዮም ብዝብል ተሓሳብ እዩ ዝጌርና ዘለና ስምምዕነት ብኩናት ተሃስዩ ዘሎ ቁጠባ ትግራይ ንምሕዋይ ናይ ባዕላ እጃም ተበርክት ከም ዘላ ዝገለጸት ማሕበር ሕብረት ስራሕ ዕቋርን ልቃሕን ኣሚጎስ ኣብ ትግራይ ሓውሱ ልዕሊ 140 ሰራሕተኛታት ሓቂፋ ከም ዘላን ቀጻሊ እውን ጨንፈራታ ብምስፋሕ ሰፊሕ ዕድል ስራሕ ንምፍጣር ከም ትሰርሕ ገሊጻ ኩራት ተመልከትና ንሰዓት ንወርና ዜናታት ቢዝነስ ዛዚምና ናብ ተኸልቲ ክምልሰኩም ሰላም